چاروکاں نوں ما ادا اتکگیں۔ اے الچنال ہوٹل کہ نظرآباد ءِ مشہور ایں، اے چنال ءِ نام سرا اشی۔ اے چنال ءِ جندے کہ انوں اے ہوٹل گونے ندیم ءَ۔ ندیم دیریں، باقی الچنال اے ہوٹل سر مشہور ایں۔ باقی اے جاگہ کہ بوتا، وسے ما ترا جستے کنیں۔ اے جاگہ کہ تو ادا نشتگے پشتا ظاہریں، اے ترا چو یاد کن، اے کواں جاگہ بوتا، چی بوتا اے جاگہ؟ ادا؟ ہاں جی۔ ادا منی یلا ما میار ادا مشین نیست، دان نیست۔ آؤ۔ اے جاگہ منی یلا۔ اچھا، ہمیں میار ہے۔ اے جاگہ کہ جا اے چار دیواری ظاہریں، ادا ناکو میار ہے، مشین بوتا کہ یا آرت درشتا۔ باقی ما شمارا ہوٹل توکا پیش داریں، الچنال ہوٹل ڈن ایں کہ مردم پتائی کنگا آیاں، لیب بوگا ایں۔ اے وجہ التاج مارکیٹ ایں مکمل۔ ادا لیب ایں۔ پاکی بنی ڈن ایریں۔ اے نوں عام نشتہ عنایت قومی ادا نشتہ۔ پیسرا ندیم ادا ٹی وی کتا، مرچاں ادا عنایتی کتا۔ نہ ترا ندیم اے کتا ہندا۔ زمستانی اصلاً اچھا۔ روتاپ وش ایں۔ روتاپ وش۔ روتاپ مردم ہما جاگہ نندی کہ اودا نواں بند کنا۔ اچھا۔ گوریچ مکشی دانز ملگی۔ او ادا کہ من نشتگاں، اے سجیں بازار ڈولدار ڈولدار گندگا پیداکیں۔ یعنی تو بازار ہم نشتے، روچی ہم ورگا ہے۔ ہاں، او اے زیب منا سک وش بوگا۔ اچھا، گل چاروکاں اے اشی کاپریں۔ باقی نوں ما شمارا برگائیں دا ہوٹل کچن ءَ۔ اے ندیم ہوٹل ءِ کچن ءَ، الچنال ہوٹل ءِ۔ اے داد ایں، داد چے کنگا ئے؟ من چائے ریچگا واجہ۔ چائے ریچگا ئے؟ جی ہاں۔ ادا انوں تو ندیم ہوٹل ءِ بشک ءِ یعنی کارا ئے۔ جی ہاں۔ تئی روز چچکیں؟ منی روز واجہ، منا برے 700 داں، برے 800 داں، شاباش نے۔ اچھا، برے 700 داں، برے، یعنی فکس نہیں، کار سرا ایں۔ ہاں، کار شرطے جو شرطے گیشتر۔ اچھا، تو چچو مدت بی کارا ئے؟ من واجہ چونی یا تین 4-5 سال ایں۔ اچھا۔ بلے انوں کہ کمو سیٹ نہ بوتگا، منا 2 ماہ بی مت۔ 2 ماہ بی کارے۔ گل چاروکاں شما گندگا ئے، ندیم ہوٹل کچن ایں، کتلی او باقی پیالہ ہاں، اے کچن ایں نی۔ اچھا، کہ نشتگاں چاہ ورگایاں۔ اے گونڈل نشتگاں چاہ ورگایاں، ادا لالا چاہ دیما، چاہ بسکوٹ جنگا۔ لال تو چاہ بسکوٹ ورگا ئے؟ ناشتہ ہی کنگا ئے بزاں؟ ناشتہ ہی کنگا ئے لال۔ باقی ادا فلم بوتا، ادا انگا فلم ٹی وی ایر، ادا پیسرا فلم مکمل۔ تئی ہوٹل توکیں پنکھا ایں۔ اور باقی توکا ہم پتائی بوگا ایں۔ ادا نشتگاں شے پارٹی، زبیر ایں، احسان ایں۔ بھئی، پتائی ایں۔ شے نوں چائے چچکیں؟ ادا چائے 100 کلدار ایں واجہ۔ چائے اگاں ڈبکی 100 کلدار ایں۔ ڈبکی 100 ایں، چائے 10 کلدار ایں، نظر آباد واحد جاگہ چاہ سستا ایں۔ اچھا، چاہ سک سستا ایں تے؟ سک، سک۔ کراچی یا پہلے چاہ 100 کلدار، تربت ءَ چچکیں شمارا وے ورے؟ تربت ءَ واجہ دیاں 60 ءَ دیاں، 60 ءَ۔ 60 ءَ دیاں نا؟ انوں نظر آباد ءَ چائے دند سک سستا ایں۔ سک، سک۔ نظر آباد واحد جاگہ کہ چائے 10 کلدار، اے ہوٹل توکیں ما شمارا پیش دارگا ایں۔ ادا باز چیز سستا ایں۔ اچھا۔ ادا باز چیز سستا ایں۔ باریں یک دو چیز وضاحت بکن۔ ادا واجہ راشن ہم سستا ایں۔ اچھا، راشن۔ جی ہو۔ اچھا، تو چطور بزاں حسابا من تئی گپ نہ سمجھے۔ چو واجہ چو تربتا ادا یا کہ ٹومپا برو، ادا سیٹ زبرے کرا برو، سستا ترے کم ہو۔ اچھا، جیسا کہ راشن تی مراد دان، آر، شکر، شکر، انچی چیز۔ روگن، انچی چیز تی مراد ہے؟ ہول سیل ہے، ہو۔ اچھا۔ واجہ دا واجہ ہر چیز رسی دستیاب ہے، الحمدللہ نظر آباد واجہ۔ اچھا۔ جی ہو۔ ہچ جاگہ روگ ءِ ضرورت ہچ نہیں۔ اچھا، بلے وجی شما گپاں اشکنگا شیگا کہ شیب شیدا ہر چیز سستا تریں۔ جی ہو۔ کہ شما نوں پتہ پہ چاہ کنگا ہے، پہ زر رگا ہم ٹیم پاس کنگا ہے۔ ہاں، واجہ ٹیم پاس کنے ما جوا ہی نہ کنے۔ اچھا، بلے ڈبو کے لوٹائیں تا۔ چو، ہو، واجہ مردمن ڈب شیرکن کنے گی۔ چو ڈبو اتکا گا نا، من بنندے کو کہ شما وارتا حال نہیں تا۔ واجہ برن تئی واسطہ باز۔ مہربانی گلے چاروکاں شما گندگا ہے ہوٹل۔ اے الچنال ہوٹل توک ڈن ما شما پیش داشتاں، غلام ہم اوشتاتا۔ اے من کرا سیبرا گرے سرا تو۔ یاو، سیبرا گرے۔ اس چی کنے پر تو؟ یا تختہ روڈ بند۔ وتی کا یک بائے کنے شاں؟ ہاں، وتی کا۔ یتی مطلب سوند مند اٹ کو با کو۔ سوند سپت مار کو۔ سپت اٹ کو، سپتوں با کنے۔ ہاں۔ سادوں ریس با کنے۔ ہاں، چو، چو۔ چونے تی گڑ دکانی؟ دکانی میں یلا داتا۔ کماشے؟ ہاں۔ ہمیشہ تی دکانی نبی۔ دکان نبی۔ تو صبح سر کائے ہوٹل پر چیتے لوگ رہے گا؟ لوگ رہے۔ یعنی ہرچی ما کائے صبح سر ہوٹل نندے۔ آؤ، ہمیں نندے چائے پہ نور سائیکل آئے۔ چائے ورے و ساز ریسے، یک چائے سازے فرمائش کا، یک سبتی انچ گوپے ہوتی ہے۔ آؤ، آؤ۔ زندگی کا تیران کی ہے۔ دکانی کنگا نہیں نو۔ نہ دکان نہ دی۔ اے دکان چہ نبی انو میں اودما جست کو درچکو اسپستیں اتکا میں علاقہ دکانی وڑی نہیں کہ کار بکنا۔ ہاں، گو بلے، ہاں، گو ہست۔ میں کرے دکان چکو جان گڑا ایدگہ نوجوان کو۔ ہاں، یو ملکان او چیزا۔ گڑا کا انگتا چہ درچکو پیدا کی نظر آباد۔ کار، اے دے، کار لگا نگا۔ کار کنا گڑا میں کرے کسان نوجوان دکان پارٹی۔ آؤ، آؤ، کار کنا، آؤ۔ دکانی کنگا۔ آؤ۔ اے کنے آپ چونی؟ کنے آپ باز ہیں اندر۔ اچھا، باز ہیں۔ آؤ۔ کہ برنجی چیزی بکشی کشت و کان۔ کشت و کان نہیں، آؤ۔ بلے چچو مدت دکانی کتا یلا داتا؟ تو مدت، چچو مدت تو دکانی کتا نو کن؟ ما دیر دکان 6، 7 سال تئی مول من گون تا، آئی مول گون تا۔ اچھا۔ من دم بونی، دم بونی، نبی نے۔ نبی۔ میں نکن آپ بند کوئی۔ آپ بند کوئی متن سا شت کو نکن نو تو آپ آ مردم نہ۔ ہاں۔ نو کائے ٹیم پاس کنے، چائے ورے او، ہاں۔ سازری سے سبزی با کنے ٹیم پاس کنے۔ ہاں، ہمیں ورے کنگا۔ ٹھیک ہے، منت وار۔